أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وخامسها انفعل ينفعل. نحو انسحب ينسحب، وانقض ينقض، وانقاد ينقاد، وكذا انقاص ينقاص، وانجلى ينجلي، وانزوى ينزوي. ۋە ئۇ 12 بابنىڭكى بەشىنچىسى انفعل ينفعل دۇر. انسحب ينسحب، وانقض ينقض، انقاد ينقاد ئوخشاش. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، انقاص ينقاص، وانجلى ينجلي، انزوى ينزويغا ئوخشاشتۇر دەيدۇ. بىز مانا مۆزى دېگەن كىتابنىڭكى شۇ بىرىنچى بابنىڭكى ئۈستىدە كېتىپ بارىمىز. يەنى بىرىنچى بابنىڭكى بۇ پېئىللارنىڭكى شەكلىنىڭكى بابلىرى، مۆتەبەر ئالىملار قاتارغا ئالغان مانا بۇ پېئىللارنىڭكى بابلىرى قانچە، يەنى 22 بولىدۇ دەپ، بۇ تۆت تۈر بولىدۇ دېگەن. تۆت دانە مەرتىبە. تۆت دانە مەرتىبە بولغاندىكى، بۇ تۆت دانە مەرتىبىنىڭكى ئۆزى بىرىنچى مەرتىبىسى سۇلاسى مۇجەررەد بولۇپ ئالتە بابتى. ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى ئىككىنچى مەرتىبىلىك، يەنى ئىككىنچى دەرىجىلىك پېئىللارنىڭكى ئۈستىگە كەلدۇق. ئىككىنچى پېئىللارنىڭكى ئۈستى بولسا سۇلاسى مەزىد. ئەمما ئۈچ ھەرپ، ئەمما ئۈچ ھەرپتىن زىيادە بولغان پېئىللار. يەنى سۇلاسى مەزىد دەيمىز. سۇلاسى ئەز مەزىد دېگەن ئىسىم مەپئۇل. يەنى ئۈچ ھەرپ پېئىللاركى ئۇ ئۇششۇقىدى، ئۇ پېئىللاردا نېمە؟ بىر ئىككى ھەرپ، يا بىر ھەرپ، يا ئىككى ھەرپ، يا ئۈچ ھەرپ. مانا مۇشۇ قانچە بولىدۇ دېگەن؟ 20، نېمە، 12 بولىدۇ دېگەنتى. مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇنىڭكى تۆت باب تۈگىدى. أكرم يكرم، فعل يفاعل، فاعل يفاعل، تفعل يتفاعل دېگەن بۇ تۆت باب. يەنى بۇ نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىكى بىز ھازىر قانچىسىگە كەلدۇق؟ بەشىنچى بابقا كەلدۇق. مانا بەشىنچى باب انفعل ينفعلدۇر. يەنى انفعل دېگەن قارىغان ۋاقتىمىزدا بۇ ئۈچ ھەرپ بولۇپ، بۇنىڭدا ئۈچ ھەرپلىك، ئەمما ئۇششۇق ھەرپ بار دېدۇق. يەنى بۇنىڭدا قانچە ھەرپ ئۇششۇق بولدى؟ ئىككى ھەرپ. انفعل دېسە پاۋايلان، بۇ ئەندىز. پاۋايلانغا قارىغان ۋاقتىمىزدا بۇنىڭكى بېشىدا ھەمزە بىلەن نۇن نېمە بولىدۇ؟ ئۇ يەردە ئۇششۇق بولىدۇ. ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ، ئۇششۇق كېلىدۇ دېسە، بۇنىڭكى انفعل بابىغا كېلىدىغان پېئىللارنىڭكى ئەسلى سۇلاسى مۇجەررەدتىن بىلدۈرىدۇ. سۇلاسى مۇجەررەدتە، مەسىلەن، پەئۇلە يەپئۇلۇ بابىنىڭكى ئۆزى بۇ لازىم پېئىل بولىدۇ، ئەسلى شۇنىڭ كەلسە بولىدىغان گەپ. بۇ ھېلىقى لەپزىنىڭكى ئۆزى پەئۇلە يەپئۇلۇ بابىغا چۈشكەن بۇ ھېلىقى پېئىللارنىڭكى ئۆزى مەلۇم ھېلىقى مۇتەكەللىم مەقسەت قىلغان ھېلىقى مەلۇم مەنىنى ۋەزنگە چۈشۈرۈپ، قەلبكە چۈشۈرۈپ، ئۇ چاغنىڭكى فورمۇلىغا چۈشۈرۈپ، ئۇنداق دېسە ۋاپا قىلالمايدىكەن. ۋاپا قىلالمىغاندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن ئەمدى انفعل ينفعل دېگەن سۇلا نېمە ئۇ لازىم پېئىل ئەمدى. شۇڭا بۇلار انفعل ينفعل دېگەن مۇشۇ بابقا چۈشۈرىدىغان، مانا بۇ بابنى ئىجاد قىلىپ، بۇنىڭغا چۈشۈرىدىغان بىر نەچچە پېئىللارنى چىقارغان گەپ. بولمىسا قىلىندى دەپ مەنە قىلىپ لازىم پېئىللار ھەممىسى. ئەمدى بۇ بابتا كېلىدىغان پېئىللارنىڭكى مەنىسى مەلۇم دەرىجىدە ئۇنىڭ بىر دائىرىسى بار. بۇ ئەسلى بۇ بابتا مۇنداق بولسا ئانداق كېلىدۇ، مۇنداق مەنىسى مۇنداق كېلىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى مەلۇم دەرىجىدە ھېلىقى بەزى كىتابلاردا، مەسىلەن، بىرىنچى بابنىڭكى ئۆزىدە دەيلى، مەسىلەن، سۇلاسى مەزىدنىڭكى، ئەپئەلە يۇپئىلۇ بابىنىڭكى ئاساسەن ما مەنىدە كېلىدۇ. پەئەلە يۇپائىلۇ بابى ما مەزمۇندا قىلغان پېئىللار ئاساسىي كېلىدۇ دەپ مۇنداق دەپ قويىدۇ. بۇنىڭدا بىر قىياس بىر نەرسە يوق. ئاساسەن بۇ نېمە ئۇ؟ سىمائىي. سىمائىي دېگەن ئەرەبلەردىن ئاڭلاپ، شۇنى قاراپ نېمە قىلىمىز، ئۇنى ئوقۇيمىز. ئەمدى بۇنىڭكى بەشىنچىسى ئىنپەئەلە يەنپەئىلۇ بولۇپ، بۇنىڭكى ھەمزە بىلەن نۇن بۇ يەردە ئوشۇق ئىكەن، ئەسلى پەئەلە يەپئىلۇ ئىكەن. ئوشۇق بولغاندىن كېيىن شۇڭا ئوشۇق بولغان ئۈچ ھەرپ پېئىل دېگەن گەپ بولىدىكەن. ئەسلى ئۈچ ھەرپ پېئىل دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى بىرىنچى مىسالى ئىنسەھەبە يەنسەھىبۇ. ئىنپەئەلە يەنپەئىلۇ. ئەمدى ئىنپەئەلە يەنپەئىلۇنى بىز تۈرلىسەك، بۇ بىر قېلىپ. ئاش قېلىپقا ئوخشاش، ئەندىزىگە ئوخشاش. بۇنىڭغا ئوخشايدىغان پېئىللارنىڭ ھەممىسى شۇنىڭغا ئوخشاش تۈرلەۋېرىمىز. ئوخشاش بولىدۇ. مەسىلەن، ئىنپەئەلە مازى، يەنپەئىلۇ مۇزارى، ئىنپىئالەن. مەسدەر. مانا مۇشتاق كېلىدۇ. فەھۇۋە مۇنپەئىلۇن، يەنى ئىسىم پائىل. ۋەزاكە مۇنپەئەلۇن، ئىسىم مەپئۇل. لەم يەنپەئىل، لا يەنپەئىلۇ، ئىنپەئىل. لىيەنپەئىل، لا تەنپەئىل، مۇنپەئىلۇن ياكى مۇنپەئەلۇن، ئىسىم زامان، ئىسىم ماكان. بىز مانا مۇشۇ قېلىپنى، مۇشۇ ئەندىزىنى مۇشۇنداق يېزىپلا ياكى كاللىمىزنى توختىتىپلا، ئاندىن كېيىن شۇ بابقا كەلگەن پېئىللارنى ئاشۇنىڭغا ئوخشاش تۈرلەۋەرسەك بولۇۋېرىدۇ. ئەمما بۇنىڭدا مۇشۇ ھېلىقى سەھىھ بولغان، شۇنىڭدەك، مەسىلەن، مىسال بولغان پېئىللار بولغان بولسا، بۇنىڭغا ئاساسەن كېلىدۇ. ئەمما ئوخشىمايدىغان تەرىپى قالغۇ، مەسىلەن، سۇلاس مەزىد مەلۇم دەرىجىدە ئوخشىمايدۇ، بولمىسا ئاساسەن ئوخشايدۇ. مەسىلەن، مىسال، ئۇنىڭ مەلۇم دەرىجىدە ئوخشىمايدۇ، ئاساسەن ئوخشايدۇ. ئەمدى ناقىس، نېمە، ئەجۋەب، ناقىس، لەپىپ، مۇلتەۋى. بۇنىڭدىكى مەلۇم دەرىجىدە نېمە قىلمايدىغان يېرى بار، ئوخشىمايدىغان تەرەپ. ئۇنى بىر سەۋەب بولىدۇ. شۇڭا ئاشۇنى قارىتا بىز تۈرلەۋەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا تۈرلىمىگەنچۇ بولىمىز. مانا ئىنسەھەبە يەنسەھىبۇ دېگەنگە ئوخشىغان. مانا بۇ ئىنسەھەبە يەنسەھىبۇ. مانا بۇ ئىنپەئەلە يەنپەئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى؟ سەھىھ بولغان مىسالى. ئەسلى بۇ يەردە ئۈچ بولغان ھەرپنى ئېۋېتىپ، ئۈچ ھەرپنى قالدۇرساق، ئا يەردە نېمە دېگەنتۇق؟ ئىنپەئەلەدە ھەمزە بىلەن نۇن ئوشۇق دېگەنتۇق. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئىنسەھەبەدە نېمە ئوشۇق بولدى بۇ ئۈچانىڭ ئۆزىدە؟ ھەمزە بىلەن نۇن. ئۇچان نېمە قېلىپ قالدى؟ سۇلاس مۇجەررەدتە سەھىبە يەسھەبۇ. سەھىبە يەسھەبۇ نېمە؟ سۆرىدى دېدۇق. بىر ئادەم يەنە بىر ئادەم سۆرىگەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سەھىبە يەسھەبۇ دەيدۇ. بۇلۇتنىڭ ئۆزى سەھاب دېگەچنىڭ ئۆزى سۆرىلىپ كەلگەندىكى ئارقىمۇ-ئارقا. شۇ ئېتىبار بىلەن ئەرەبلەر بۇنى نېمە دېگەن؟ ئۇنى مانا سەھاب، يەنى بۇلۇت دەيمىز بىز ئۇ نېمىدە. بۇ. ئەمدى ئىنسەھەبە سۆرەلدى. سۆرىدى ئەمەس، سۆرەلدى. بىر ئادەم بىر نەرسىنى سۆرەپ ئېلىپ ماڭسا، ئۇ نەرسە نېمە بولىدۇ؟ سۆرەلگەن بولىدۇ. شۇڭا بۇ نېمە ئۇ؟ لازىم. ئەمدى بۇنىڭكى 11 دانە ئاشۇ سىيغىسى چىقىرىشتا، ئاشۇ ئىنپەئەلەنىڭكى قانداق چىقارغان بولساق، ئابيام دېگەندەك شۇنداق ئەينەن چىقارساقچۇ بولىدۇ. مەسىلەن، ئىنسەھەبە سۆرەلدى، ئۇ كىشى يەنسەھىبۇ سۆرىلىدۇ. ئىنسەھەبە نېمە قىلماق؟ سۆرەلمەك. فەھۇۋە مۇنسەھىبۇ سۆرەلگۈچى، ۋەزاكە مۇنسەھەبۇ سۆرەلگۈچى. لەم يەنسەھىب سۆرەلمىدى، لا يەنسەھىب سۆرەلمەيدۇ. ئىنسەھىب نېمە قىلدى؟ سۆرەل. لا تەنسەھىب سۆرەلمە. لىيەنسەھىب تاغىكى سۆرەلگەن. مۇنسەھەبۇ سۆرىلىدىغان جاي ۋە ماكان. مانا مۇشۇنداق بولىدۇ. ئاندىن كېيىن مازى مۇزارىنىڭكى 28، 28دىن مۇنداق تۈرلەشتە يەنە ئوخشاش، ئوخشاش. بۇرۇنقى ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇنى ئىنسەھەبەنى، ئاشۇ ئىنپەئەلەنى تۈرلىسەك، ئاشۇ 14نى بىر چىقىرىپ مەلۇم، يەنە 14 مەجھۇل بىر چىقارساق، ئوخشاش بولىدۇ. مەسىلەن، ئىنسەھەبەنى، ئىنسەھەبە، ئىنسەھەبا، ئىنسەھەبۇ، يەنى. يەنى ئوخشاش بولىدۇ. مەجھۇل دېسە ئۇنپىلە. ئۇنپۇئىلە دەيدۇ، ئۇنسۇھىبە. بۇ ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشاش بولىدۇ. مەسىلەن، يۇنسەھەبۇ. مانا، يەنسەھىبۇ، يۇنسەھەبۇ. بۇ ئوخشاش. ئەمدى بۇنىڭكى ئەمرنىڭكى ئۆزى ئىنسەھىب دېدۇق. بۇ ئىنسەھىبنىڭكى ئۆزىنى تەنسەھىبىدىن ئەمر ئالىمىز. ئەمر ئالغان ۋاقتى كۆزىدە ئىككى ئىش بىلەن دېدۇق ئەنە. ئۇنىڭكى بىرىنچى ئەمرى، ھېلىقى، نېمىنى ئېلىۋاتىمىز؟ ھەرپ مۇزارىئەتنى ئېلىۋاتىمىز، تەنسەھىبىدىكى تانى. ئۇ بابنىڭكى ئۆزى يەپئۇلۇ بابىدىن ئەمەس، شۇنىڭدەك سۇلاسى مۇجەررەد ئەمەس. بۇ نېمە ئۇ؟ سۇلاس مەزىد. ئاندىن ئۇنىڭكى بۇنىڭكى ئۈستىگە ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن ئەمەس. ئاندىن ئۇنىڭكى بۇنىڭ بېشىغا مانا ئاشۇ ھەمزە ۋەسلە. زىر ئوقۇلغان ھەمزە ۋەسلىنى ئەكىرىمىز، نېمە بولىدۇ؟ ئىنسەھىب بولامدا، ئىنسەھىبى بولىدۇ. ئىككىنچى ئەمەلدە ئۇنىڭكى ئاخىرى قارايمىز، ئاخىرى نېمە بولدى يەنە؟ سەھىھ ھەرپ بولدى، با. ئۇنى ساكىن قىلدىم، شۇنىڭ نېمە بولىدۇ يەنە؟ ئىنسەھىب بولىدۇ. بۇ ئاسان. ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلمۇ ئوخشاش يەنە. ئەمدى ئىنقەززا يەنقەززۇغا ئوخشاش دېدۇق. مانا ئىنقەززا يەنقەززۇ دېگەن، مانا بۇ بابنىڭكى نېمىنىڭكى مىسالى بۇ؟ مۇزائەپ سۇلاسى بولغاننىڭكى نېمىسى ئۇ مىسالى. بۇنىڭدا ھەم ئىنقەززا، يەنقەززۇ دېگەن تاشتى بار. ئاندىن ئۇنىڭكى بۇنىڭكى سۇلاسى مۇجەررەدى، ھەمزە بىلەن نۇن ئېلىۋاتقاندىكى نېمە بولىدۇ؟ قەززە. قەززا يەقىززۇ. شۇنداقمۇ ئەمدى؟ قەززا يەقىززۇ دېگەن، بۇ نېمە، قەززا، يەقىززۇ، دەيمىز. ئەمدى قەززا يەقىززۇ، دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ بۇ يەردە ئېتىلدى. دېگەن گەپ. مەسىلەن، بىر ئادەم بىر ئوقنى ئاتقان بولسا، ئادەمنى، ارتمى، يەنى ئېتىلدى، ئوق ئېتىلدى. يەنى بىر ئادەم ياكى ھايۋان ياكى بىر نەرسە ئارقىدىن سۈرۈپ ماڭسا، ئىتتىك شۇ ماڭغانلىقنىڭكى ئۆزىنى، مانا نېمە دەيدۇ ئۇنى؟ انقض دەيدۇ. بۇنىڭكى، مانا، يۈگۈرۈپ ماڭدى ئۇ ئادەم، ينقض يۈگۈرۈپ ماڭدى ئۇ ئادەم. انقضاضا، مانا انفعالا چۈشۈردۇق ئەنە. ئەمدى بۇنىڭ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ھەر ئىككىسى ئوخشايدۇ. منقض وذاك نېمە؟ منقض دەيمىز. ئەمما بۇنى تەقدىرگە ياندۇرغان ۋاقتىمىزدا ئىسىم پائىل قانداق بولىدۇ؟ منقضض. ئىسىم مەپئۇلچۇ؟ منقضض كېلىدۇ. ئەمدى بۇنىڭكى پېئىل جەھەت لم ينقض. لا ينقض، انقض يەنى. انقض. شۇنداقمۇ؟ انقض، بۇ نېمە بولىدۇ؟ لينقض، لا تنقض، منقض. ئىسىم زامان، ئىسىم ماكان. ئەمدى بۇنىڭكى انقاد، ينقاد ئوخشاشتۇر دېدۇق. انقاد، ينقاد دېگەن بۇ، ھەمزە بىلەن نۇننى ئېلىۋاتساق زىيادە بولغاندىن كېيىن قاد يقود بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمىنىڭ مىسالى بۇ؟ ئەجۋەبنىڭ. شۇنداقمۇ؟ ئەجۋەب بولغاندىكى مىسالى. يەنى دېمەك، بۇ پېئىلغا، يەنى ئەجۋەب بولغان پېئىللارمۇ نېمە كېلىدىكەن؟ مىسال ئۈچۈن كېلىدىكەن. مەسىلەن، انقاد، ينقاد، قاد يقود، يېتىلىدى دېگەن گەپ. بىر ئادەم بىر نەرسە يېتىلەپ ماڭغان بولسا، قاد يقود. قىيادەت دەيدىغۇ، قىيادەت دېگەن باشلاپ ئېلىپ ماڭىدىغان ئادەم دېگەن گەپ. قائىد دېگەن نېمە؟ قوماندان دەيمىزغۇ. قوماندان دېگەن، يەنى ئەسكەرلەرنىڭكى ئۆزىنى ئۆزى باشتا، باشلاپ ئېلىپ مېڭىپ، يېتەكچىلىك قىلىدىغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، قادگە باشلانغان انقاد نېمە قىلىندى؟ باشلاندى. بۇ لازىم بولغاندىن كېيىن، ينقاد نېمە قىلىدۇ؟ ئەسلىدە انقيد. شۇنداقمۇ؟ انقيد ئەجۋەب بولغاندىن كېيىن. بۇ ئەجۋەب يائى، ياكى ئەجۋەب ۋاۋى دېسەك بولىدۇ، ئەجۋەب ۋاۋى بۇ قاد يقود بولغاندىن كېيىن. ئەسلى ينفعل بولغاندىن كېيىن ينقبض. شۇنداقمۇ ئەمدى؟ يەپئىلۇ بولغاندىن كېيىن. بۇ ئەمدى ھەرپى ئىللەتتە ئالدى، نېمە، زىبەر دەپ ئۇنى ئېلىپ قېلىپ قېلىپ، شۇڭا ينقاد، انقاد، ينقاد بولىدۇ. ئەمدى بۇنىڭكى مەسدەر قانداق كېلىدۇ؟ انقياد. يەنى انقيادا، بويسۇنماق. ئاۋۇ قىيادەت بولسا بويسۇندۇرۇش بولىدۇ. ئىنقىياد بولسا بويسۇنماق. فهو منقاد. يەنە ئىسىم زامان، نېمە، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئوقۇلۇشتا ئوخشاشايدۇ. وذاك نېمە؟ فهو منقاد. وذاك نېمە دەيمىز يەنە؟ يەنە منقاد دەيمىز. ئەمدى بۇنىڭكى، ئەسلىگە ياندۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنپەئىلۇن بولغاندىن كېيىن مۇنقەييىدۇن، مۇنقەۋىدۇن. ئۇنىڭكى ئىسىم مەپئۇل نېمە بولىدۇ؟ مۇنقەۋەدۇن بولىدۇ. مۇنقەۋەدۇن بولغاندىن كېيىن، بۇنى ئېلىپ قەلب قىلىمىز، بۇ ئاسان. ئەمدى لەم يەنقەيت، لەم يەنقەت. شۇنداقمۇ؟ لەم يەنقەت. لا يەنقادۇ. شۇنداقمۇ؟ يەنقادۇ. يەنقادۇ بىر لانى كىرىم، لا يەنقاد پېئىل جەھەت بولدى، پېئىل نەپى بولدى. ئەمدى بۇنىڭكى ئەمدى ئەمر قانداق كېلىدۇ؟ ئىنقەت. ئەسلى نېمىدىن ئالىمىز بۇنى؟ تەنقادۇدىن. تەنقادۇنى ئالغاندىن كېيىن ھەرپ مۇزارىئ تاشلىۋاتقاندىن كېيىن ھەرپ مۇزارىئنىڭ يەنە نېمە؟ ساكىن. ساكىن بىلەن باشلاش تەس. بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىڭ بېشىغا نېمىنى زىر ئوقۇلغان ھەمزە ۋەسلىنى نېمە قىلىمىز؟ ئەكېلىمىز، يەنە ئىنقادۇ بولىدۇ. ئانىڭكى ئىككىنچى ئەمەلدە ئاخىرىنى قارىساق، دال نېمە ئۇ؟ سەھىھ ھەرپ. سەھىھ ھەرپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى ساكىن قىلساق، ئىككى ساكىن بىر يەرگە كېلىپ قالدى دەپ. شۇنىڭ بىلەن يانى نېمە قىلىۋاتىمىز؟ تاشلىۋاتىمىز، نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىنقەت. شۇنداقمۇ؟ ئىنقەت بولدى. ئىنقەت، ئىنقادا، ئىنقادۇ دەپ. لىيەنقەت، لا تەنقەت، لا تەنقەت، مۇنقادۇن. مانا ئىسىم زاماندا ئىسىم ماكان. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىنقاسە يەنقاسۇ. ئىنقاسە يەنقاسۇ. بۇ، ئەمدى ئىنپەئەلە يەنپەئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى بۇ؟ ئەجۋەب يائىنىڭ مىسالى. ئەسلى سۇلاسى مۇجەررەد نېمە؟ قاسە يەقىسۇ قىياسەن. شۇنداقمۇ؟ قاسە يەقىسۇ. يەنى بۇ ئەجۋەب بولدى ھەم يائى بولدى. قاسە يەقىسۇ نېمە دېگەن گەپ؟ قىياس. قىياس قىلدى بۇ ئادەم دەيدۇ. يەنى بۇنى ئوخشاتتى. شۇنداقمۇ ئانىغا؟ ما ئادەم ئانىغا ئوخشاتتى، ئۆلچەپ بەكىتتى دېگەن گەپ. قىياس دېگەن شۇ. ما يەردە ئىنقاسە نېمە؟ ئۆلچىلدى، قىياس قىلىندى دېگەن مەنىدە ئېيتىمىز. قىياس دېگەن نېمە؟ قىياسنىكى ئەسلى، ما نەرسىنىكى ئۆزىنى، ما بىر نەرسە بولغان بولسا، بۇ نەرسىنى ئاپىرىپ، ما نەرسىگە نېمە قىلىمىز؟ ئوخشىتىمىز. ما نەرسە بىلەن ما مەقىيس بولىدۇ. يەنى ئوخشىتىلغان نەرسە ماۋۇ، مانىغا دېگەن گەپ. مانا ما نەرسە مەقىيسۇن ئەلەي. بۇ ئوخشىتىلغان نەرسە بولىدۇ. مانا ما نەرسە ئوخشىتىمىز. ئەمدى مانى، مانى ئوخشىتىش قانداق؟ نېمىشقا ئوخشىتىمىز؟ ما ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئوخشايدىغان بىر چىگىدىغان نەرسە بار. ئىللەت دەيمىز. شۇنداقمۇ؟ ئىلىم مائانىدا ۋەجھى شەبەھ دەيدۇ. ئىككى تەرەپنى چىگىدىغان بىر يول بار. مەسىلەن، ما ئادەم، مەسىلەن، بىر ئادەمنىڭ بالىسىنى كۆرسەك، ماشائاللا، ما ئادەم، ما بالا ئەجەب ئاتىسىغا ئوخشايدىكەن دەيمىز. تامام، ئىككى ئادەم. ئەمدى بۇ بالىنىڭكى ئاتىسىغا ئوخشىغىنى نېمە ئوخشايدۇ ئەنە؟ مەلۇم دەرىجىدە نېمە بار؟ شۇ ئىككىسى چىگىپ تۇرىدۇ ئوخشاشلىقتا. بۇنى ۋەجھى شەبەھ، يەنى ئىللەت ئىلىم، ئۇسۇل نېمىسىدە. شۇڭا ئىسلام دىنىمىزدا، مانا ئۇسۇل پىقھىنىڭكى ئۆزىدە، مانا قىياسنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ دەلىل دەپ قارايمىز. نېمىشقا؟ چۈنكى بۇ زامان ئۆزگىرىپ تۇرىدۇ. مانا ئىسلام دىنىمىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا شۇ تارىخىي نېمىنىڭكى، مىلادىينىڭكى مانا 610-يىل پەيغەمبەر بولغان. يەنى مۇنىڭدىن قانچە يىل؟ 1400 يىل ئالدىدا. ئۇ چاغدا قۇرئانى كەرىم، ھەدىس، ئۇ چاغدا بولغان ۋەقە، شۇنىڭغا قارىتا نېمە بولغان؟ قۇرئاندا، ھەدىسچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا قۇرئاندا دېگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە دېگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ زاماننىڭكى مۇشۇ ئۆزگىرىشى بىلەن، مۇشۇ ئالدىغا مېڭىشى بىلەن ئوخشىمايدىغان ھادىسىلەر يۈز بېرىدۇ. شۇنداقمۇ ئوخشىمايدىغان. مانا ھازىردا ئۇ 1000 يىل، 100 يىلنىڭ ئالدىدا بىر ئادەم خىيال قىلسا، ھازىرقى ئەھۋالنى ئۇ ئەقىلگە ئالالمايتتى. ئۇ ما يەردە سۆزلەپ، ئۇ يەردىكى ئادەمنى ھازىر بىر نەرسە دېيىشكە كەلسە، نېمە دەيدىغاندۇ بۇ دەپ. مەسىلەن، ماۋۇ ئىنتېرنېت، مەسىلەن، تېلېفون، ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كالىدا، ھارۋىدا سەپەر قىلتى يا، مەسىلەن، بىزدىكى ۋەتەندىن، مەسىلەن، كۇچادىن ئاقسۇغا دېگەن بىر ئايدا بارتتى، ئەنە، ئۈرۈمچىگە بىر ئايدا بارتتى. ئۇ ھازىرچۇ، ئۇ يوق، بىر كېچىدىلا بېرىپ بولىدىكەن، شۇنداق بىر ۋاقىت كەلگۈسى، بۇ نېمە دەيدىغاندۇ دەپ ئۇقۇپ بولالمايدۇ. ئانداق بولغاندىكىن، ھازىر شۇنىڭغا بىر ۋەقە چىققان بولسا، شۇ ۋەقەنى قۇرئان يا ھەدىستىكى ئاشۇ ۋەقەگە ئوخشىتىمىز. ئىللەت، ئىللەت. شۇ ئىللەتنى ئوخشىتىپ، ئاندىن كېيىن ما ۋەقەنىڭكى، ھادىسىنىڭكى ئۆزى، ھازىر زامانىدا بولغان، بۇنى ئاندىن كېيىن قۇرئان يا ھەدىستە بولغان ۋەقەگە ئوخشىتىپ، ئىككىسى چىگىدىغان بىر سەۋەب بار، ئايەت چىگىدىغان ئوخشىتىش تەرىپى. شۇنىڭ ئىللەت تېپىلىدۇ، ئاندىن كېيىن ئىككىسى نېمە دەيمىز؟ مانىڭغا بەرگەن ھۆكۈم، ئاللا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر مانىڭغا ھۆكۈم مۇنداق بېرىپتىكەن، ھەدىستە. ئاندىن ئۇنى مانىڭغا شۇنداق ھۆكۈم بېرىمىز دەپ ھۆكۈم قىلىمىز. بۇ نېمە بولىدۇ؟ قىياس. ئىنقاسە يەنقاسۇ دېگەن، بۇ ئىنقادە. ئىنقادە يەنقادىغا ئوخشاش نېمە قىلىمىز، ئۇنى تۈرلەيمىز. مانا ئىنقاسە يەنقاسۇ ئىنقىياسەن. مەسدەر. فەھۇۋە نېمە؟ ئىسىم زامان نېمە؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئوخشايدۇ. بۇنىڭدىن ئوخشاش. سۆزلەشتە ئوخشاش، يېزىلىشتا ئوخشاش، ئەمما تەقدىردە ئوخشىمايدۇ. فەھۇۋە نېمە؟ مۇنقاسۇن، ئىسىم پائىل. ۋەزاكە مۇنقاسۇن، يەنى ئىسىم مەپئۇل، ھەر ئىككىلىسى ئوخشايدۇ. ئەمما تەقدىردە ئەسلىگە ياندۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە؟ ئىسىم پائىلنىڭ ۋەزنىسى مۇنپەئىلۇن. ئۇنداق بولسا ئىسىم پائىل مۇنقەيسۇن بولىدۇ. ئىسىم مەپئۇلنىڭچۇ؟ مۇنپەئەلۇن. شۇنداق مۇنپەئەلۇن بولغاندىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن مۇنقاسۇننى ئاشۇ ئىسىم مەپئۇل دېسەك، ئۇ چاغدا ئۇنىڭكى ئەسلىسى نېمە دەيمىز ئۇنى؟ مۇنقەيسۇن. شۇنداقمۇ؟ مۇنپەئەلۇن كەلگەندىكىن. ۋە ئىنجەلا يەنجەلىغا ئوخشاشتۇر. مانا ئىنجەلا يەنجەلى دېسەك، مانا بۇ ئىنپەئەلە يەنپەئىلۇ بابىنىڭكى ناقىس بولغاننىڭ نېمىسى ئۇ؟ مىسالى. ناقىس دېگەن نېمىتى؟ پەئەلە دېگەن ئاش ۋەزنىگە چۈشكەن ۋاقتىدا لامنىڭ باراۋىرىدە ھەرپ ئىللەت كەلگەن بولسا، بۇ ناقىس دەيتتۇق. ئانداق بولغاندا بۇ قانداق ناقىس بولىدۇ دېسە، مانا ئىنجەلا يەنجەلىدا، ئۇ چاغدا ئېلىپ بىلەن نۇننى ئېلىۋالساق، جالا يەجلى. شۇنداقمۇ ئەمدى؟ جالا يەجلى دەپ ئوقۇغاندۇق، يەنى جەلى دەپ ئاشكارا بولغان، ئاشكارا قىلدى دېدى. ما ئىنجەلا يەنجەلى ئاشكارا بولدى. ئاشكارا، ئۆزلۈكىدىن ئاشكارا بولدى دېگەن گەپ. ئاشكارا بولدى، ئۇ ھەر كىشى ئاشكارا بولدى. ئىنجىلائەن، ئىنفىلائەن، ئىنپەلە، ئىنپىئالەن بولىدۇ يا، ئىنجىلائەن بولىدۇ. ئىنجەلا يەنجەلى ئىنجىلائەن، ئىنجىلائەن بولىدۇ. ئىنپىئالەن، يەنى ئىنپىئالەن، ئىنجىئالەن بولىدۇ. ئەمدى فەھۇۋە مۇنجەلىن. بۇ ئاسان ئەنە مۇنجەلىن دەپ، ئەنە ئۇ تەقدىرنى لەپزىدىمۇ ئوخشايدۇ، ئىسىم پائىلى مۇنپەئىلۇن. ۋەزاكە مۇنجەلەن، ئىسىم مەپئۇل. لەم يەنجەلى، لا يەنجەلى، ئىنجەلى. لا تەنجەلى دەيمىز، مۇنجەلەن. ئىسىم زامان، ئىسىم ماكان، ئاشكارا بولغان جاي دېگەن گەپ. ئەمدى ئىنزاۋا يەنزەۋى ئوخشاشتۇر. مانا بۇ ئىنزاۋا يەنزەۋى دېگەن، مانا بۇ ئىنپەئەلە يەنپەئىلۇ بابىنىڭكى نېمە بولغاننىڭ مىسالى بۇ؟ ئىنزاۋا يەنزەۋى دېسەك، بۇ لەپىپ بولغاننىڭ مىسالى. لەپىپ بولغاننىڭ مىسالىكى، بۇ ئە بىلەن نۇننى ئېلىۋالساق، زاۋا بولىدۇ. زاۋا بولغان زاۋا يەزۋى دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىككى ھەرپ، ئەين بىلەن لامنىڭ بارابىرى كەلدى. ئەنە كەلگەندىن كېيىن نېمە بولدى؟ لەپىپ بولدى ئەمدى. ئەمدى زاۋىيەتۇ دېگەن بۇ يەر بېقىندى دېگەن، بۇ يەر يىغىلىپ قالدى دېگەن گەپ. زاۋا يەزۋى دېگەن. ئەمدى زاۋىيەتۇ دېگەن نېمە؟ ئۆينىڭكى بۇلۇڭىنى ئەرەبچە تىلدا زاۋىيە دەيدۇ. مانا شۇ ئۆينىڭ تۆت بۇرجەك بار، تۆت بۇلۇڭ، ئۇنى زاۋىيە دەيدۇ. بۇ يەردە ئىنزاۋا يەنزەۋى دېگەن گەپ نېمە قىلدى؟ ئۇ قوشۇلدى. يەنى تۈگۈلدى، بۇ يەر يىغىلدى دېگەن مەنىدە. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىنزاۋا يەنزەۋى ئىنزىۋائەن. شۇنداقمۇ ئەمدى؟ يىغىلماق، تۈگۈلمەك دېگەن گەپ. مۇنزەۋىن ئىسىم پائىل، ۋە زاكە مۇنزەۋەن ئىسىم مەپئۇل. لەم يەنزەۋى، لا يەنزەۋى، ئىنزەۋى، لىيەنزەۋى، لا تەنزەۋى، مۇنزەۋەن. بۇ نېمە بولدى بۇ؟ ئىسىم زامان، ئىسىم ماكان. تۈگۈلىدىغان جاي ۋە ماكان بولغان بولدى. ۋە سادىسۇھا ئىفئەلە يەپئەلۇ. تەقدىرۇھۇما ئىفئەلەلە يەپئەلىلۇ. نەھۇ ئىھمەررە يەھمەررۇ ۋە ئىسۋەددە يەسۋەددۇ ۋە كەزا ئىبيەززە يەبيەززۇ ۋە ئىرئەۋە يەرئەۋى. ئىرئەۋە يەرئەۋە. يەپئەلىلۇ. ئىرئەۋە يەرئەۋە. مىن ناقىسى ھازال بابى. ئەسلۇھۇما ئىرئەۋە يەرئەۋىۋۇ. يەپئەلىلۇ بولغاندىكىن يەرئەۋىۋۇ. فتركوا الإدغام وقلبوا الواو الثانية ألفا في الماضي وياء في المضارع. فحصلا على موازاة انزوى ينزوي دەيدۇ ئەمدى. مانا بۇ 12 بابنىڭكى ئالتىنچىسى ئىپئەلە يەپئەلۇدۇر. شۇنداقمۇ؟ ئىپئەلە يەپئەلۇدۇر. بۇ ئىككىسىنىڭ ئەسلىسى ئىپئەلەلە يەپئەلىلۇدۇر. ئىھمەررە يەھمەررۇ، ئىسۋەددە يەسۋەددۇ ئوخشاش. شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىبيەززە يەبيەززۇ ۋە ئىرئەۋە يەرئەۋى دېگەنگە ئوخشاش. ۋە ئىرئەۋە يەرئەۋى ما بابنىڭكى ناقىسى قاتارىدىندۇر. مانا بۇ ئىككىسىنىڭكى ئەسلىسى ئىرئەۋە يەرئەۋىۋۇدۇر. بەزى تەركەتلەر ئۇلار ئىدغام قىلىشنى ۋە يۆتكىدىلەر ئۇلار ئىككىنچى يانى، ئىككىنچى ۋانى ئېلىپقا مازىدا ۋە يانى مۇزارىدا. شۇنىڭ بىلەن مانا بولدى. بۇ ئىرئەۋە يەرئەۋى ئىنزاۋا يەنزەۋىنىڭكى نېمىسىگە باراۋىرىگە بىنائەن بولدى. دەيدۇ. مۇۋازات، يەنى ۋەزنىسىگە. ئىككىسىدىكى جىڭغا بىنائەنچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يۇقىرىدا مانا بەش باب تۈگىدى، ھازىر ئالتىنچى باب قالدۇق. ئالتىنچى باب ئىپئەلە يەپئەلۇ ئىكەن. شۇنداقمۇ؟ ئىپئەلە يەپئەلۇ. بۇ بىر نېمە؟ ئەندىز، بۇ بىر قېلىپ. بۇ ئىككىسىنىڭ تەقدىرى نېمە؟ ئىپئەلەلە يەپئەلىلۇ. ئىپئەلەلە. چۈنكى ئىپئەللە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىپئەللە دېگەن تاش، تاش دېگەن گەپ ئىككى ھەرپ دېگەن گەپ بولىدۇ. شۇنداققا ئىككى بىر كىرگۈزۈۋاتقاندىن كېيىن بۇنى ئىدغام دەيمىز يەنى. مانا ئىھمەررە يەھمەررۇ ئوخشاش. ئەمدى بۇ يەردە تەقدىرى ئىپئەلەلە يەپئەلىلۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن بۇ يەردە ئۈچ ھەرپ ئەسلى نېمە بولىدۇ؟ ئۈچ ھەرپ بولىدۇ. بۇنىڭدا زىيادە ھەرپ نېمە بولغان بولىدۇ؟ ئىپئەللەدىكى ھەمزە بىلەن ئىككىنچى لام. ئىپئەلەلە دېدۇق يا. ئىپئەلەدىكى ھەمزە بىلەن ھېلىقى ئىككىنچى لامنى ئېلىۋاتساق پەلە بولىدۇ يەنى. ئۇ چاغنىڭ ئۆزىدە زىيادە بىرسى بېشىدا، يەنە بىرسى ئەڭ ئاخىرىدا. يەپئەلىلۇدۇ مۇشۇنداق ئەنە. بۇنى چىقارماقچى. ئانداق بولغاندىن كېيىن ئىھمەررە يەھمەررۇ. بۇ ئۇچارنىڭ ئۆزىدە بىز بۇ ھېلىقى ھەمزىنى ئىنى تاشلىۋاتساق، ئىھمەررىدىكى رانىڭكى ئاخىرى بىر رانى تاشلىساق نېمە بولىدۇ؟ ھەمۇرە بولىدۇ. شۇنداقمۇ؟ ھەمۇرە يەھمۇرۇ. يەنى ھىمار، يەنى ھەمىر، قىزاردى دېگەن گەپ. قىزىل بولدى، قىزىل بولدى دېگەن گەپ. يەنى بۇ سەھىھ. شۇنداقمۇ؟ بۇ سەھىھ. يەنى مۇزاپ دېگىلى بولمايدۇ بۇنى. ئانداق بولغاندىن كېيىن ئىھمەررە يەھمەررۇ. ئەسلىسى ئىھمەرەرە يەھمەرىرۇ. يەپئەلىلۇ بولغاندىن كېيىن يەھمەرىرۇ بولدىما؟ ئەنە بۇ ناھايىتى ئاسان مانى تۈرلىمەك. بۇ ھازىر ئىھمەررە يەھمەررۇ، ئىھمىرارەن. بۇ يەردە ئىپئەللە يەپئەللۇنىڭكى ئاشۇ تۈرلىسەك، ئىپئەللە يەپئەللۇ ئىپئىلالەن. فەھۇۋە مۇپئەللۇن. ۋەزاكە مۇپئەللۇن لەم يەپئەللە لا يەپئەللۇ ئىپئەللە. لىيەپئەللە لا تەپئەللە مۇپئەللۇن. بۇ نېمە بولدى ئەنە؟ بۇنىڭ 11 مۇشتاق تۈگىدى. بۇنىڭكى ۋەزنىسى مۇشۇنىڭغا ئوخشاش. ئانداق بولغاندىكىن مانىڭكى مۇشۇ يەردە تۆت، بەش كېلىدۇ، ئۈچ، تۆتى. بۇنىڭ ھەممىسى مۇشۇنىڭغا ئوخشاش تۈرلىسەكچۇ بولىدۇ. مەسىلەن، ئىھمەررەنى يەھمەررۇ دېسەك، بۇنىڭكى ئىپئىلالەن دېدۇقما؟ ئىپئەللە يەپئەللۇ مەسىلە نېمە؟ ئىپئىلالەن بولغاندىكىن، ئىھمەررە يەھمەررۇ مەسىلىسى بولىدۇ. ئىھمىرارەن. شۇنداقمۇ ئەمدى؟ ئىھمىرارەن. ئىھمەررە قىزاردى، يەھمەررۇ نېمە قىلىدۇ؟ قىزىرىدۇ. ئىھمىرارەن نېمە قىلماق؟ قىزارماق دېگەن گەپ. ئەمدى بۇنىڭكى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئىككىسى ئوخشاپ كېتىدۇ شەكىلدە، ئاۋازدا. فەھۇۋە نېمە؟ مۇھمەررۇن. ئۇنىڭكى ئىسىم مەپئۇل نېمە؟ يەنە مۇھمەررۇن. ئەنە بۇنىڭكى ئەسلىسىگە ياندۇرۇپتۇ. مۇپئەلىلۇن بولغاندىن كېيىن، ئاۋۇ ئىسىم زاماندا ئىسىم ماكان نېمە بولىدۇ؟ مۇپئەلەلۇن. چۈنكى ئىسىم زاماننىڭكى ئاخىرقى ھەرپنىڭ ئالدى زىر، ئىسىم مەپئۇلچۇ، ئاخىرقى ھەرپنىڭكى ئالدى مۇپئەلەلۇن، يەنى مۇپئەلەلۇن. مۇپئەلەل ئىككىنچى لامنىڭكى ئۆزى نېمە ئوقۇيمىز ئۇ چاغدا؟ زىبەر ئوقۇيمىز. مۇپئەلەلۇن بولىدۇ، شۇڭا مۇھمەرەرۇن بولدى. لەم يەھمەررە، لا يەھمەررۇ، ئىھمەررە. قىزارغىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى نېمە ئوخشاش بولۇپ قالىدىكەن؟ مازى بىلەن ئەمرنىڭكى ئىككىسى شەكىلدە نېمە قىلىدىكەن؟ ئوخشاش بولۇپ قالىدۇ. لىيەھمەررە، لا تەھمەررە، مەھمەررۇن. شۇنداقمۇ ئەمدى؟ ئۇ مۇھمەررۇن، مۇھمەر، مەھمەررۇن دەيمەن. بۇ. ئەمدى بۇ ئىسۋەددە، يەسۋەددە ئوخشاشتۇر. بۇ ئىسۋەددە ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى ئىپئاللاردىكى ئا ھەمزە بىلەن ئا ئاخىرقى دالنى ئېلىۋالساق، نېمە قالدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئەجۋەب. شۇنداقمۇ؟ ئەجۋەب قالدى. سادە يەسۇدۇ. ئەسلى سادە يەسۇدۇ بولغاندىن كېيىن ھەم ئۈستۈن بولدى دېگەنگە مەنىدە سۇلاسى مۇجەررەتتە بۇنىڭكى ئىپئاللا بابىدا قالغان ۋاقتىمىزدا نېمە كېلىدىكەن؟ قارا. قارا دېدى. قاپقارا بولدى دېگەن گەپ. سۇد دەيمىزغۇ، ئەسۋەد، قارا دېگەن گەپ. ئىسۋەددە يەسۋەددۇ دېسە قارا دېدى. شۇنداقمۇ ئەمدى؟ ئىسۋەددە يەسۋەددۇ. بۇمۇ ئىپئاللا يەپئەل ئوخشاشلا تۈرلەيمىز. ئىسۋەددە يەسۋەددۇ ئىسۋىدادەن. فەھۇۋە مۇسۋەددۇن ۋە زاكە مۇسۋەددۇن. يەنى ئىككىسى ئوخشايدۇ، ئەمما تەقدىردە نېمە قىلىمىز؟ ئۇنى ياندۇرماي پەرقى بار. لەم يەسۋەددە لا يەسۋەددۇ، ئىسۋەددە لىيەسۋەددە مۇسۋەددۇن. لا تەسۋەددە مۇسۋەددۇن. مانا بۇ. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر، ئىبيەززا يەبيەززۇ. مانا ئىبيەززا يەبيەززۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭغا ئوخشاش دېگىنى شۇ. ماۋۇ سادە يەسۇدۇ دېگەن ئەسلى بۇ ئىنپەئەللە يەنپەئەللۇنىڭكى بابىدىكى، ئىپئەللە يەپئەللۇ بابىنىڭكى ئەجۋەب ۋاۋىنىڭ بولغان مىسالى. ماۋۇ ئىبيەززا يەبيەززۇ ئەجۋەب يايى بولغان مىسالى. شۇنداقمۇ؟ ئەجۋەب يايىنىڭكى. ئەسلى بۇ نېمە؟ ھەمزە بىلەن ئا بىزاتنى ئېلىۋالساق، بادا يەبىزۇ بولىدۇ يەنى. نېمە قىلدى؟ تۇخۇم تۇغدى دېگەن گەپ. ئاپئاق تۇخۇم تۇغدى دېگەن گەپ. شۇڭا بۇنى نېمە دەيدۇ ئەرەبچە؟ ئاقاردى دېگەننى. ئەسلى ئاق، بادا يەبىزۇ بىز. ئاندىن كېيىن بۇنى ئىبيەززا، ئاقاردى. يەبيەززۇ نېمە قىلىدۇ؟ ئاقىرىدۇ. ئىبيىزادەن نېمە قىلماق؟ ئاقارماق. بۇنىڭدا ئوخشاش، يەنى ئىسىم زامان، ئىسىم ماكان ھەر ئىككىسى ئوخشايدۇ، ئەمما تەقدىردە ئەسلىگە ياندۇرساق، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئوخشىمايدۇ. فەھۇۋە نېمە؟ مۇبيەززۇن. ۋە زاكە نېمە؟ يەنە مۇبيەززۇن. ئەسلى مۇبيەزىدۇن، مۇبيەززادۇن ئىسىم مەپئۇل. لەم يەبيەززا، لا يەبيەززۇ، ئىبيەززا. لىيەبيەززا، لا تەبيەززا، مۇبيەززۇن. ئىسىم زامان، ئىسىم ماكان ئاقىرىدىغان جاي ۋە ما زامان دېگەن گەپ. ۋە ئىرئەۋا يەرئەۋى. شۇنداقمۇ ئەمدى؟ ئىرئەۋا يەرئەۋى دېگەن گەپ. ئىرئەۋا يەرئەۋى بۇ بابنىكى نېمە بولغاننىكى مىسالى بۇ. بۇ بابنىكى مۇشۇ ناقىس بولغاننىكى نېمىسى ئۇ؟ مىسالى. بۇنىڭدا ئەمدى نېمىشقا ئۇنداق دەيمىز دېسە، ئىرئەۋا. ئەسلى ئا ھەمزە بىلەن، ئىرئەۋادىكى ھەمزە بىلەن ئا ۋادىن كېيىن كەلگەن يا ئوشۇق. ئۇنداق بولغاندا نېمە بولىدۇ؟ رەئەۋا بولىدۇ. رەئا، رەئا يەرئادىن چىقىدۇ. رەئا يەرئادىن چىققاندىن كېيىن رەئا يەرئادىن نېمە ئوقۇدۇق؟ پات ۋاقتى مۇھاپىزەت قىلىپ قوغدىدى دەپ مەنە دېدۇققۇ. بۇ نېمە بولدى؟ نېمە بولدى؟ ناقىس بولدى يەنى. شۇنداقمۇ؟ ناقىس. بۇ ناقىس بولغان مىسالى. بۇ ھازىر ئىرئەۋا يەرئەۋىدە ما بالى كەلگەن ۋاقىت ئۆزىدە نېمە قىلدى؟ توسۇلدى. يەنى يىغىلدى دېگەن مەنىدە. شۇنداقمۇ؟ يىغىلدى. ئىرئەۋا. يەنى ئىرئەۋۇ ھازا دېگەن، ئەن ھازا دېگەن گەپ، بۇنىڭدا يىغىلىڭلار، قىلماڭلار، ئۆزۈڭ تۇتۇۋېلىڭلار دېگەن مەنىدە. ئەمدى بۇنىڭكى ئىرئەۋا يەرئەۋى، ئىرئىۋائەن. شۇنداقمۇ؟ ئىرئىۋائەن. لەم يەرئەۋى، لا يەرئەۋى، ئىرئەۋى، لىيەرئەۋى، لا تەرئەۋى، مۇرئەۋەن. بۇ يىغىلىدىغان، يەنى نېمە قىلىدىغان، ئۇ ئادەم، يەنى ئۇ يەردە ئۆزى تۇتۇۋالغان نېمە ئۇ؟ جاي دېگەن گەپ. ئەمدى بۇ ئىرئەۋا يەرئەۋىنى بۇ يەردە دەيدۇ، يەنى مۇشۇ بابنىڭ ناقىسى قاتارىدىندۇر. ئەمما بىز يۇقىرى قائىدە بويىچە ھازىر ۋادىن بىر، يادىن بىرسى بولغاندىن كېيىن نېمە دەيتتۇق ھازىر؟ ھە، لەتىپ دەيدۇ. بۇ دەيدۇ ما ئادەم، ما ئىرئەۋا يەرئەۋىنى لەتىپ دېمەيمىز، ناقىس دەيدۇ. شۇڭا ئۇ يەردە دەپ بولدۇق شۇڭا. يا ئوشۇق، ئېلىپ ئوشۇق، شۇڭا رەئەۋە دېدۇق يا، ناقىسنىڭ قاتارىدىن. چۈنكى بۇ ئىككىسىنىڭ ئەسلىسى ئىرئەۋە ۋە يەرئەۋىدۇر. شۇنداقمۇ؟ ئىرئەۋە ۋە يەرئەۋىدۇر. ئەمدى بۇ يەردە ئىككى ئىرئەۋە بولغان ئەسلى ئىرئەۋۋە دېيىش كېرەك. شۇنداقمۇ؟ ئىرئەۋۋە دېيىش كېرەكتى ئەمدى. ئىبيەضدا دېگەن، ئىھمەررە دېگەندەك. يەبيەضدۇ، يەرئەۋۋۇ دېيىش كېرەكتى. لېكىن ئۇنداقتىمۇ نېمىگە دېدى؟ ئېلىپ قەلب قىلىپ ئىرئەۋا، يەرئەۋى دېدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭ قارىغان ۋاقتىمىزدا ئاخىرىدا بىر يا ۋا ئوشۇق بولدى، ئىرئەۋۋە دېگەندىكى بىر ۋا ئوشۇق بولغاندا ناقىس بولدى ئەنە. نېمە بولمىدى ئۇ؟ لەپىپ بولمىدى. ئاندىن كېيىن يۆتكىدىلەر ئۇلار ئىككىنچى يانى، ئىككىنچى نېمىنى؟ ۋانى. ئىرئەۋەۋەدىكى ئىككىنچى ۋا بارغۇ. يەنى ئىرئەۋە بىرىنچى ۋا، ۋا ئىككىنچى ۋاما. بۇ ۋانى ئېلىپ يۆتكىدى يەنى. ئىرئەۋا قىلدى مازىدا. ئىرئەۋەۋەنى ئانى ئېلىپ قەلب قىلىپ ئىرئەۋا قىلىۋەتتى. ۋە يانى مۇزارىدا. مانا ياغا يۆتكىدى مۇزارىدا. مانا ما يەرئەۋىۋۇ دېگەن ۋاقتىمىزدا يەرئەۋىۋۇدە ئىككىنچى ۋانى ئان نېمىگە يۆتكىدى؟ يەرئەۋىۋۇ بولغاندىكىن، ئۇ چاغدا يەرئەۋىۋۇ بولغاندىكىن، ئاۋۇ ۋىۋۇ بولدىما؟ ئاۋۇ پەش ئاۋۇ ئىككىنچى ۋاغا نېمە دەپ، ئېغىر دەپ، يەرئەۋىۋۇ، يەرئەۋىۋۇ بولامدا ۋىۋ بولىدۇ. ئانا ئۇنىڭدىن كېيىن يەلىق زىرغا يا مۇناسىپ دەپ، ۋانى ياغا نېمە قىلىۋاتىمىز؟ يۆتكەۋاتىمىز، نېمە بولىدۇ؟ يەرئەۋى بولىدۇ. شۇنىڭ بىلەن مانا ھاسىل بولدى، يەنى بولدى بۇ ئىككىسى. ئىنزاۋا يەنزەۋىنىڭكى باراۋىرىدىچۇ بولدى. يەنى ئىنزاۋا يەنزەۋى نېمىتى بۇ بابنىڭكى؟ ناقىس. شۇنداقمۇ يۇقىرىدا دېگەندەك. مانا مۇشۇنداقچۇ بولدى دەيدۇ ئەمدى. مانا بىر قۇر قالدى، يەتتىنچى ئوقۇۋاتىمەن، شۇنىڭ بىلەن مەزمۇن تۈگەيدۇ. ۋە سابىئۇھا ئىپئالە يەپئالۇ، تەقدىرۇھۇما ئىپئالەلە يەپئالالۇ. نەھۋۇ ئىھمەررە يەھمەررۇ ۋە ئىسۋەددە يەسۋەددۇ ۋە كەزا ئىبيەززە يەبيەززۇ. يەنى دېمەك، يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدىن نېمە كەلمەيدىكەن؟ مۇزاپ كەلمەيدىكەن. ماۋۇ ئىپئالە يەپئالۇ بابىدا مۇزاپ كەلمەيدۇ دېگەن گەپ بولدى. ئاندىن كېيىن لەپىپ مۇتەۋىلە نېمە قىلمايدىكەن؟ كەلمەيدىكەن. ھەم مىسالمۇچۇ كەلمەيدىكەن دېگەن گەپ. ئەمدى بۇ 12 بابنىڭكى يەتتىنچىسى ئىپئالە يەپئالۇدۇر. بۇ يەردە ئەمدى ئىفئالە دەيمىز. شۇنداقمۇ بۇ يەردە ھېلىقى، يەنى سوزۇش نېمە؟ ۋاجىپ ئەمدى تەجۋىدتە شۇنداققۇ ئەمدى. يەپئالۇ. بۇ ئىككىسىنىڭ تەقدىرى نېمە؟ ئىپئالەلە يەپئالەلۇدۇر. يەپئالىلۇ ئەمەس، يەپئالەلۇدۇر. شۇنداقمۇ ئەمدى؟ ئىھمەررە يەھمەررۇ ئوخشاش. ۋە ئىسۋەددە يەسۋەددۇ ئوخشاش. شۇنىڭغا ئوخشاشلا ئىبيەززە يەبيەززۇ. ئەمدى بۇ يەردە بۇنىڭكى يەتتىسى ئىپئالە يەپئالۇ بولىدۇ. ئانىدا ئىپئەللە سوزمايتتۇق، شۇنداقمۇ ئەمدى ئانىڭدا؟ ماۋۇ ئالتىنچى بابتا ئىپئەللەتى، ئۇ سوزمايتتۇق، ئېلىپ يوقتى ئۇنىڭدا. مانا نېمە باركەن؟ بىر ئېلىپ باركەن، ئىپئالە. يەپئالۇ بولغاندىكىن، دېمەك، بۇ يەردە بۇ ئوشۇق ھەرپ ئۈچ ھەرپ مانىڭدا. ئانىڭدا قانچە ھەرپ ئوشۇقتا؟ ئىپئەللەدە ئىككى ھەرپ. بۇ يەردە ئىپئالەلە دېگەندىن كېيىن ھەمزە بىر ئوشۇق بولدى، ئايەت بىر ئېلىپ بىر ئوشۇق بولدى، لام بىر ئوشۇق بولدى. ئەڭ ئاخىرقى شۇ ئۈچ ھەرپ زىيادە بولدى. شۇ پەرقى بۇ ئەمدى. مانا ئىھمەررە يەھمەررۇ ئوخشاش. بۇ مەندە، يۇقىرىقى ئىھمەررە دېگەن قىزاردى دېگەن گەپ، ما ئىھمەررە يەھمەررۇ دەپ بەك قىزاردى دېگەن مەنىدە بولىدۇ، بىلدۈرىدۇ. چۈنكى ئۆتكەن دېگەندەك، ھەر قانداق بىر ھەرپ زىيادە بولسا، ئۇ زىيادە بولغانلىقنىڭكى ئۆزى مەنىنى نېمە قىلىدۇ؟ زىيادىنى بىلدۈرىدۇ دەيدۇ. ئىھمەررە دېگەن ئادەم بىلەن ئىھمارە دېگەن ئادەم پەرق بولىدۇ. ئىھمەررە دېگەن مۇنداق قىزىل بولدى دېگەن گەپ. ئىھمارە دەپ قارىسا بەك قىپقىزىل بولۇپ كەتكەن ئىھمارە دەيدۇ. مۇنداق مەنە ئېيتىمىز. ئەمدى بۇ ئىھمارە بەك قىزىل بولىدۇ ئادەم، يەھمارۇ بەك قىزىل بولىدۇ ئادەم. ئىھمىرارەن. شۇنداقمۇ ئەمدى؟ ئىھمى. ئىھمى دەپ مانىدا، ئىھمى، مى بىلەن رانىڭ ئارىلىقى يا بار. ئىھمىرارەن. ئانىدىچۇ، ئۇنىڭدا ئىھمىرارەن يا يوق. شۇنداقمۇ ئىھمىرارەن؟ چۈنكى مەسدەر ئۈچ ھەرپ بولسا، مازىمۇ ئۈچ ھەرپ بولىدۇ-دە، مۇنداق بولۇشى كېرەك. بولمىسا، بۇنىڭ ئىھمىرارەن دېسەك، يەنى ئىپئەللىنىڭكى نېمىسى بىلەن مەسدەر ئوخشاپ قالىدۇ. ئۇنىڭ مەسدىرى نېمىتى؟ ئىپئىلالەن. شۇنداقمۇ ئىھمىرارەن بولدى. مانىدا ئىھمىرارەن. ئىھمى. مىنىڭ ئاخىرى بىلەن رانىڭ ئارىلىقى يا بار. ئېلىپ يا، ئىھمارەدىكى يا ئېلىپ قايتىدۇ مەسدەردە. شۇ ئىھمىرارەن. بەك قىزىل بولماق دېگەن گەپ. لەم يەھمارە يەنە ما نېمە بىلەن؟ ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ھەر ئىككىسى سىيغىدا ئوخشاش. لەم يەھما، لە نېمە؟ پەھۋە نېمە؟ مۇھمارۇن. ۋە زاكە نېمە؟ مۇھمارۇن دەيمىز. بۇنىڭدا نېمىدە پەرق قىلىدۇ؟ تەقدىردە. مۇھمارىرۇن ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلچۇ مۇھمارەرۇن بولىدۇ. پېئىل جەھەت نېمە بولدى؟ لەم يەھماررە. مانا سوزمىساق بولمايدۇ. تەجۋىد ئوقۇدۇققۇ، شۇنداق نېكە سوزۇش ۋاجىپ دەپ. لا يەھماررۇ. مانا، ئىھماررە. بۇنىڭدىمۇ ئاشۇ يۇقىرىقىدەك ئەمر بىلەن مازى ئوخشاپ قالىدىكەن. ئەمما تەقدىردە ئوخشىمايدۇ. لىيەھماررە، لا تەھماررە، مۇھمارۇن ئىسىم زامان، ئىسىم ماكان بەك قىزىل بولىدىغان جاي دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا ئوخشاش ئىسۋاددە يەسۋاددۇ. مانا بۇمۇ يۇقىرىقىغا ئوخشايدۇ. مانا شۇ ئىھمار، يەھمارغا ئوخشاش تۈرلەۋېرىمىز. ئىسۋاددە يەسۋاددۇ ئىسۋىدادەن. شۇنداقمۇ؟ ئىسۋىدادەن. لەم يەسۋاددە. بەك قارىدى دېگەن گەپ. ئۇ ئادەم بەك قارىدايدۇ، قارا بولىدۇ ئۇ ئادەم. ئىسۋىدادەن. ئىسۋى، ياۋانى. ئىسۋىدادەن دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ ئوقۇيمىز. بەك قارا بولماق دېگەن گەپ. مۇسۋاددۇن، ئىككىسى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل ئوخشايدۇ. لەم مۇسۋاددۇن ۋە زاكە مۇسۋاددۇن. مانا، لەم يەسۋاددە، لا يەسۋاددۇ، ئىسۋاددە، لا يەسۋاددە، لا تەسۋاددە، مۇسۋاددۇن. بۇ تۈگىدى. شۇنىڭغا ئوخشاش ئىبياددا يەبياددۇ. يەنى ئىبياددا يەبياددۇ. بۇ مانا شۇنىڭغا ئوخشايدۇ دەيدۇ. بۇنىڭدا ئەنە ھېلىقى ھەمزە بىلەن ئېلىپنى قويسا، يەنى بابى. يەنى بۇ ئەجۋەب دېگەن گەپ. يەنى دېمەك، ئىپالە يەپئەلۇ بابىدا پەقەتلا مانا مۇشۇ كەلگەن مىسالغا قارىغان ۋاقتىمىزدا ئەجۋەب كېلىدىكەن. سەھىھ كەلمەيدىكەن. شۇنداقمۇ ئەمدى يەتتە تۈرنىڭ ئىچىدە پەقەتلا ئەجۋەب كېلىدىكەن. مانا ئوقۇپ قېلىش كېرەك. يۇقىرىدىمۇ، ئالتىنچى بابنىڭكى، ئاشۇ بابلىرىنىڭكى ئۆزىدىمۇ نېمە كەلدىكەن؟ بەشىنچى بابتا، بەشىنچى نېمە، ئالتىنچى بابتا. بۇنىڭدىمۇ پەقەت ئاشۇ نېمە؟ بۇنىڭدا بىر سەھىھ كېلىدىكەن، يەنە بىرسى نېمە كېلىدىكەن؟ ئەجۋەب كېلىدىكەن. ناقىس كېلىدىغان بولدى. مانىڭدا ئىھمارەمۇ سەھىھ كېلىدىكەن، ئەجۋەب كېلىدىكەن. سەھىھ بىلەن ئەجۋەب كېلىدىكەن، باشقىسى كەلمەيدىكەن. باشقا تىللارچۇ كەلمەيدىكەن. ئەمما يەنە بىر گەپ بار، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ۋەلا تەكۇنۇ ھازىل ئەبۋاب سالاسەتۇ مۇتەئەددىيەتەن. شۇنىڭ تۈگىدى. بولمايدۇ، ما ئۈچ باب. قا ئۈچ باب؟ ئىنپەئەلە. شۇنداقمۇ؟ يەنپەئىلۇ. بۇ بەشىنچى باب. ئىككىنچىسى قاۋۇ؟ ئىپئەللە يەپئەللۇ. بۇ ئالتىنچى باب. يەتتىنچى باب. ئىپئالە يەپئەللۇ بابىغا كەلگەن پېئىللارنىڭكى ھەممىسى مۇتەئەددى بولمايدۇ، بۇ لازىم دەيدۇ. لازىم بولۇپ كېلىدۇ دەيدۇ. لازىم بولۇپ كېلىدۇ دېگەننى، ئۇ پېئىلنىڭكى ئاخىرىدا مەپئۇل كەلمەيدۇ. پائىللا توختاپ قالدى دېگەن گەپ. ھازىر مۇشۇنداق چۈشەنسەك بولىدۇ. پائىل بار، مەپئۇلى يوق دېگەن گەپ، شۇ گەپ بولىدۇ دەيدۇ. مۇتەئەددى بولمايدۇ دېگەن، يەنى مەپئۇلغا، مەپئۇل تاجاۋۇز قىلىپ، مەپئۇل كېلىدىغان پېئىللار ئەمەس بۇلارنىڭ، مانا ئۈچ بابنىڭكى دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.